ث، جیم۔ ٹھیک ہے۔ حا۔ ٹھیک ہے۔ خ۔ جلدی جلدی۔ پاݨی بھریندے پئے ہیں، پاݨی بھروں چاہیے، وت دفعہ لینے۔ پاݨی بھری چاندے۔ تھوڑا اڳوں تے تھی استاد، گیم آؤٹ ہے۔ پاݨی اڄ وٹیسی سہی۔ اچھا، گزارا کریں گے۔ چلو۔ السلام علیکم، میں محمد اظہر تے تساں ݙیہدے پئے ساݙے یوٹیوب چینل بلوچ خان۔ تو پلیز لائک، سبسکرائب کر چینل کوں پھیرا کرو۔ تے مزیدار مزیدار ویڈیو ہوسن، چھتا ہی بھیݨ چود تے فارغ تھیا ہوندے۔ ویڈیو ساݙے مزیدار مزیدار ہوندے یار۔ ساݙے چینل کوں لائک، سبسکرائب کیتا کرو۔ اساں پاݨی بھری ویندے واپسی تے۔ ݙیکھو، آ ݙیکھو۔ تے بڑھ ڳئی۔ پاݨی استاد وٹیندے ٹائٹ ودے نا۔ تیݙے کپڑے فل سینے تھیندے۔ ڈھکݨے چ بھینچ نکلدے۔ ڈھکݨے دا شاپر ہووے نا، نہیں نکلدا نا۔ چلو، گولی مار کے۔ آئے ہائے، بریالی دے ڳلیاں چ وچ وچ بندہ لڳدا ہے۔ اے ساݙی ڳلی بھیݙاں آ ڳئیاں وے۔ بھیݙاں، مارکا بھیݙاں۔ سارے بھیݙاں، بھیݙاں نہیں پئیاں۔ ساݙی ڳلی کمکار ہے بھیݙاں دا۔ اساں چپس گھنے تے چپس پئے کھاندے۔ تے وت ݙیکھو، زانو چپس کھاسیں؟ ہیں؟ ہیں؟ چپس کھاسیں، پکی ڳالھ ہے؟ اچھا، چلو۔ اچھا، چپس کوں شروع کریں، ہاں، کھا۔ نہیں؟ کہ نہیں؟ سڑی ہوئی ساری۔ اے، ڈھے ڳئی وی۔ کیویں نہیں؟ چپس کھویندی پئی ساری۔ ہینڈ فری لاؤں۔ ٻاہروں ٻیٹھے ہیں تے چپس تے شروع ہے ملے کے۔ چپس مزہ ݙیندی پئی؟ ہیں؟ کہ نہیں ݙیندی؟ کہ نہیں ݙیندی تے ݙس۔ نہیں نا؟ ٹھیک، پسینے ہی آندے پئے نا اڄ۔ اوکوں پچھ کجھ نہیں۔ اصل بخار ہے، انجیکشن کروایا نا، اس وجہ ہے۔ چلو۔ اے، چپس کھاندے ٻیٹھے ہیں، کھاوݨی وی تے ویور ݙساؤ کمنٹس وچ۔ نہیں کھاوݨی تے اللہ اللہ۔ ایویں نہیں؟ اڄ دا ولاگ اساں ایویں بݨایا، پسینہ ݙیکھ، جو ساوݨ دا پسینہ ہووے، انجیکشن لوایا سے نا، اسی وجہ۔